exprimer de manière très générale en fait, sur le regard que le Maroc porte sur l'Afrique. Est-ce que, si oui ou non, pour vous, les Marocains connaissent-ils suffisamment l'histoire, la culture et les religions africaines? On a une image très positive. Les populations dans les villages africains préfèrent l'intervention diplomatique et la diplomatie religieuse du Maroc. Quelle est la perception que les Africains ont du Maroc scientifiquement? Et pour cela, il faut mener des études systématiques. L'image des Marocains peut être très convoitée à travers le monde, de manière négative, mais pas que, de manière positive. Il suffit de penser à l'expérience des Mochidates, la manière dont la figure féminine marocaine et le féminisme dit musulman ou islamique au Maroc véhicule une image positive, une image d'une femme pieuse, active, en lien avec la modernité, la tradition, etc. Il y a tout aussi une image positive. Il n'y a pas qu'une image négative de la femme marocaine. مشاركتي هي في إطار إبراز الصورة والثقافة المغربية أو صورة المغرب وثقافته، وهو موضوع طبعا شاسع ربما يحتاج إلى ظرفيات، إلى تجزيء للحديث عن العالم العربي والحديث عن إفريقيا. هناك مجال واسع جدا. بالنسبة لصورة المغرب، بالنسبة لنا في تاريخ عموما منذ أن استقل المغرب، منذ أن انفصل عن الدول المشرقية، وجدنا أن هناك مؤثرات تحكمها أولا الجغرافية بحكم الموقع، بحكم المؤثرات الأندلسية، بحكم العمق الإفريقي الذي تجاذبنا معه علاقات منذ القديم. Alors j'ai vécu en Afrique du Sud pendant 6 ans et j'ai pu observer un réel enthousiasme autour de la culture marocaine de la part des Sud-Africains, notamment grâce à un Marocain. Ça passe aussi par vous, par moi, par chacun d'entre nous, parce qu'il a monté un restaurant qui s'appelle Moroccan Andalus Food et qui s'appelle Rolam. Et donc c'est vraiment autour de la gastronomie marocaine que les Sud-Africains qui sont éloignés de par aussi le manque de proximité linguistique et culturelle avec le Maroc ont pu découvrir la culture marocaine et donc par la gastronomie. Et d'un point de vue diplomatique, vous savez bien que le Maroc a rejoint de nouveau depuis 2016 l'Union africaine et donc qui va renforcer ses liens avec l'ensemble des pays du continent africain, y compris les pays africains anglophones. هذه الندوة التي تشرفت برئاستها وتسيرها اليوم كانت حول موضوع يعني صورة المغرب في العالم العربي وإفريقيا، وكان فيها يعني متدخلون 5 يعني تحدثوا 2 تحدثا عن صورة المغرب في يعني دول المشرق العربي، فكان عندنا متدخل يعني من دولة مصر الشقيقة، وكانت متدخلة من المغرب يعني درست هذه الصورة، وهي صورة مشرقة للمغرب في المشرق العربي. طبعا تحدثنا عن بعض الصور النمطية التي هي يعني موجودة في بعض الدول العربية. تكلمنا عن التبادل أو عن دور العلماء المغاربة والعلاقة بين الأزهر وبين جامع الأزهر وجامع القرويين، وعن دور يعني خاصة الإسلام المغربي السني وخاصة في مجال التصوف، فنعرف بأن الكثير من المتصوفين كانوا مغاربة. دور المغاربة خاصة في الفقه الإسلامي، وكيف كان المغاربة يعني لم يكتفوا بالنقل ولكن كان لهم اجتهاد فكري جعل الفكر المغربي وخاصة في المجال الفقهي يعني لا يكتفي بالنقل كما قلت بل يجتهد. كان هناك يعني أيضا كلام عن عبر 3 متدخلين حول علاقة المغرب بإفريقيا ودور المغرب داخل إفريقيا. المغرب يعني دولة إفريقية بامتياز، لها جذور إفريقيا، له علاقات تاريخية بالدول الإفريقية. هذه العلاقة تتميز بعلاقات ربما أولا روحية، من خلال نعرف بأن الإسلام انتقل إلى الكثير من الدول جنوب الصحراء عبر المغرب، يعني حتى مثلا السودان الذي هو جنوب يعني دولة السودان التي هي جنوب مصر لها مذهب مالكي، وبعض الدول الإفريقية. العلاقة الروحية بين المغرب وبعض الدول الإفريقية كالسنغال، وكان عندنا متدخل يعني من دولة السنغال يعني الدبلوماسية ثم يعني الاقتصادية. فالمغرب يستثمر في العديد من الدول الإفريقية في مجال البيئة، في مجالات متعددة، وهذا يعني جعل يعني هذه الندوة ناجحة بامتياز.